ناظرین، جیویں کہ تساں ڄاݨدے وے کہ پچھلا ہفتہ جیڑھا ضلع تونسے دے حوالے دے نال ٻہوں ہی اہم ہفتہ ہا، کیونکہ تساں ݙیہدے پئے ہو شہر دے اندر کریڈٹ دی جنگ زور و شور دے نال جاری ہے، اور ہر بندہ اے ݙسیندا پئے جو بھئی ضلع the credit میں، ضلع تونسہ، میں تونسے کوں ضلع میں بݨیساں، یا کئی آہدے پن ضلع تونسے کوں اساں منڈھوں ضلع بݨائے۔ اے ہک ساری کریڈٹ دی جنگ ہے، جیڑھا کہ تونسے دی تمام عوام ہر روڈ تے، ہر چوک تے، ہر چوراہے دے اتے ڈسکس کریندی پئی ہے۔ ہݨ سب کے وݙی ڳالھ اے ہے جو بھئی اڄ دے ݙینہہ میں تہاکوں پہلے وی ݙسا جو بھئی 13 ڈیٹ اکتوبر دا جیڑھا ݙینہوار ہے، او ضلع دے حوالے نال ہک اہم ݙینہوار ہے۔ اڄ چوہدری پرویز الہی نے ہک میٹنگ کیتی ہے، میٹنگ دے اندر پنج نئے اضلاع دی بݨاوݨ دی منظوری ݙتی ہے۔ پنج اضلاع جیندے وچ ہک مری ہے، وزیر آباد ہے، تلہ گنگ ہے، کوٹ ادو ہے، تے ٻیا ہک ساݙا ایہو تونسہ شریف ہے۔ ایندے وچ جیڑھا نا انہیں فیصلہ کیتے جو تونسے کوں اصولی طور دے اتے ہک فیصلہ تھیا ڳئے جو بھئی تونسے کوں ہݨ ضلع بݨایا ویندے۔ جیڑھا پہلے کہ جیڑھا کریڈٹ دی جنگ ہئی، او پتہ کیݙے گم تھی ڳئے، کیونکہ اڄ اصولی فیصلہ تھیندا پئے۔ اور اڄ ایں شاید ہݨ ایں جیڑھی نا میٹنگ دے اندر مختلف، مطلب سیاسی لوکاں نے شرکت کیتی ہے۔ ساݙے نمائندگان نے، خواجہ شیراز صاحب نے شرکت کیتی ہے، خواجہ داؤد سلمانی صاحب نے شرکت کیتی ہے، عثمان بزدار صاحب نے شرکت کیتی ہے، محمد خان لغاری نے شرکت کیتی ہے، سردار سیف الدین کھوسے نے شرکت کیتی ہے، سردار محی الدین کھوسہ، جاوید اختر لنڈ تک انہیں ساݙے جیڑھے حلقے دے نال نال ٹچ ملحقہ علاقے ہن، انہیں سارے سیاسی نمائندگان نے شرکت کیتی ہے اور اے اصولی فیصلہ کیتا ڳئے جو تونسے کوں ہݨ ضلع بݨایا ونڄے۔ ولا تہاکوں میں اے وی ݙسیندا ڄلاں، اوں میٹنگ دے بعد اے اعلانیہ جاری تھئے جو بھئی چوہدری پرویز الہی نے آکھے میں تونسے کوں 2005 دا، ایویں سمجھو، ضلع بݨاوݨ دا میں وعدہ کیتا تونسے شریف دی عوام نال، او اڄ میں جیڑھا نا پورا کر ݙتے۔ ولا اے وی ݙسینے جو بھئی تلہ گنگ دی عوام کوں وی میں انہیں کوں آکھ آیا ہم جو بھئی میں تہاݙے علاقے کوں ضلع بݨیساں، او وعدہ وی اڄ میں پورا کر ݙتے۔ ہݨ میں تہاکوں سب کے وݙی ڳالھ جیڑھی ݙسݨ دی ڳالھ ہے جو بھئی ایں ہک جیڑھی میٹنگ ہے، میٹنگ دے نال سب کے وݙا اور ایں ویڈیو دا متن ایہو ہے جو بھئی ایں ویڈیو دا متن اے ہے جو ایں حوالے دے نال جیڑھی تونسہ ضلع دے حوالے دے نال ہے، نوٹیفکیشن دا اساں منگدے پئے سے۔ ہݨ نوٹیفکیشن دے قوی امکانات آ ڳئن جو بھئی ایں میٹنگ دے بعد جیڑھا ہے نا نوٹیفکیشن ضلع تونسے دا نکتھا ویسی۔ اور انشاءاللہ اے senior member board of revenue وی اوں اجلاس دے اندر شرکت کیتی، انہیں ضلع دے حوالے نال انہیں تاں بریف کیتے چوہدری پرویز الہی اور مختلف جیڑھے سیاسی نمائندگان ہن۔ اے ہݨ ٻہوں زیادہ امکانات ہن جو بھئی تونسے ضلع دا نوٹیفکیشن ایویں ہفتے کھن تک، میکسیمم ہفتے کھن تک تہاݙے کنے انشاءاللہ آ ویسی۔ ہݨ اصل ڳالھ اے ہے جو کریڈٹ دی جنگ، کریڈٹ دی جنگ جو ہے نا، او سردار عثمان بزدار صاحب نے آکھیا، میں اپݨے دور اقتدار دے اندر میں اے پیپر ورک سارا مکمل کر ڳیا ہاں۔ تے خواجہ شیراز صاحب لئی پئن جو اساں اپݨے 4 سال کنے پچھوں لڳے ودے ہیں ضلع تونسہ بݨاوݨ تے، ضلع اساں پی ٹی I دے اندر وی شاید ایں وجہ کوں جو اے مطلب ہے سارے علاقے دا ضلع بݨاوے۔ ولا پرویز الہی نے اتوں آکھدے پئے، میں تاں 2005 وچ وعدہ کیتا ہاں تونسے دی عوام نال۔ اے ہݨ کریڈٹ دی ہک جنگ ہے جیڑھی کہ مطلب ہے عوام ݙیہدی پئی ہے اور سارے میڈیا دے اتے ایں شے دے چرچے ہن۔ لیکن میݙے نظر دے مطابق او اے ہے جو بھئی اگر ٹھیک ہے عثمان بزدار نے پیپر ورک مکمل کر ݙتا ڳیا، اگر پیپر ورک مکمل کرݨ ہی کوئی شے ہئی تاں ایویں سمجھو پچھے اگر اساں پچھتے تاریخ گھدی لڳے ونڄوں تاں میر بادشاہ قصراݨی نے سب کے پہلے ضلع تونسے واسطے آواز چاتی ہے۔ خواجہ داؤد صاحب ہݨ ایڑی چوٹی دا زور لئی پئن جو وہ ہک میں تحصیل بݨاواں۔ تے خواجہ شیراز صاحب آہدن اساں 4 سال کے لئی پئے۔ عثمان بزدار آہدن میں پیپر ورک مکمل کر ڳیا۔ چوہدری پرویز الہی صاحب آہدن میں آن کے انہیں وعدہ وفا کر ݙتے۔ میں صرف اور صرف ہک ڳالھ سمجھداں اور برملا آہداں اور ایویں سمجھو اعلانیہ آہداں جو ایں ضلع دے اندر جیڑھی وݙی پیش رفت تھئی ہے، او اوں ویلے تھئی ہے جیڑھے ویلے جناب عمران خان صاحب تونسے تشریف گھن آئن امداݨے دے اندر اور انہیں چوہدری پرویز الہی کوں ریکویسٹ کیتی ہے جو بھائی تساں تونسے کوں ضلع بݨاؤ، میں تہاکوں ریکویسٹ کرینداں جو جلد از جلد ایں تے کم شروع کیتا ونڄے۔ اوں ݙیہاڑ کے ضلع دے اندر پیش رفت تھئی ہے اور اوندے بعد ہی ایں عمل دے اندر تیزی آئی ہے اور ایں تیزی دے آوݨ دے نال تساں ݙیہدے پئے وے ہݨ 10، 15 ݙیہاڑیں دے اندر ہی جیڑھا نا او ایندا کم مکمل تھئے اور انشاءاللہ ٻہوں جلد اور جلد جیڑھا نا اے نوٹیفکیشن جیڑھی میں اے سارے سیاسی نمائندگان جیڑھے چیلے چپاٹے جیڑھے ڈیلی ایہو مبارکباد نہ ݙیندے ٻیٹھن، انہیں کے نوٹیفکیشن منگدا ٻیٹھا، منگدا ٻیٹھا میں، انہیں کے ظاہری ڳالھ ہے ہئی کشے کائنا، او تے اپݨے سردار دے کوئی ہی تے کھڑے، کوئی خواجے دے ہی تے کھڑے، اے مطلب ہے انہیں کے ڳالھ ہی کائنا ہئی، نوٹیفکیشن تے ظاہری ڳالھ ہووݨا ہی کائنا انہیں کنے، او تے صرف اور صرف جیشے انہیں کوں وݙا بندہ آہدے، او بس پوسٹ کریندے ٻیٹھن۔ تے انشاءاللہ ہݨ میں تہاکوں آہدا پیاں، اے قوی امکانات ہن جو بھئی ہݨ انہیں ہفتے دے اندر اندر اے ضلع دا نوٹیفکیشن آ ویسی۔ ایں حوالے دے نال میں عمران خان صاحب دا ٻہوں مشکور ہاں جو اوں میݙے علاقے کوں وزارت اعلیٰ ݙتی ہے اور اوندے بعد سب کے وݙا تحفہ ایں تونسے دی عوام واسطے ہے جو ضلع تونسہ ݙتے نے۔ ایندے نال نہ صرف سارے علاقے the infrastructure بہتر تھیسی بلکہ تعلیم اور صحت دے معاملات وی انشاءاللہ اے بہتر تھی ویسن اور لوکیں کوں انشاءاللہ جیڑھے بنیادی حقوق ہن انہیں دہلیز تک پہنچاوݨ واسطے اے ضلع تونسے دا اہم کردار ہے۔ اور ݙیکھسو تساں انتظامی امور دے اندر وی کتنی خاصی تبدیلی آسی اور ضلع دے ہی اندر ہی آسی، اے ضلع دے بدولت ہی آسی۔ ایں ولا ہک دفعہ میں تونسے دی عوام کوں ٻہوں ٻہوں مبارکباد ݙینداں۔ تساں لوگ کریڈٹ دے مستحق ہیوے، تساں انہیں سیاسی لوکیں کوں ایں ڳالھ تے مجبور کیتے جو تساں، مطلب، اے اگر تساں ساݙی مانگ پوری نہیں وے کریں تاں تساں ساݙے واسطے کہیں کار دے نہیں وے، کہیں قطار دے نہیں وے۔ اے تونسے دی عوام کوں سلوٹ ہے، تساں اپݨے موقف تے ڈٹے رہ ڳئے وے اور برملا آہدے رہ ڳئے وے اور ڈٹ کے اپݨی چیز مطالبہ ہی کیتے وے اور منوائے وے۔ تو میں ولا تہاکوں سلوٹ پیش کرنا ایں توقع تے دعا دے نال کہ تساں ٻنہیں وی منصوبے دے اتے۔